لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. ضرب کسی کے نام کی دل پہ یوں ہی لگائے جا۔ ضرب کسی کے نام کی دل پہ یوں ہی لگائے جا، گو نہ ملے جواب کچھ، در یوں ہی کھٹ کھٹائے جائے۔ گو نہ ملے جواب کچھ، در یوں ہی کھٹ کھٹائے جائے۔ کھولے وہ یا نہ کھولے در، کھولے وہ یا نہ کھولے در، اس پہ ہو کیوں تیری نظر؟ کھولے وہ یا نہ کھولے در، اس پہ ہو کیوں تیری نظر؟ تو تو بس اپنا کام کر، تو تو بس اپنا کام کر، یعنی صدا لگائے جا۔ تو تو بس اپنا کام کر، یعنی صدا لگائے جا۔ بزرگان محترم، برادران عزیز، خداوند ذوالجلال بے حد بے انتہا احسان ایں کہ آئی ءَ مارا اے مبارکیں شپ پدا نصیب کت اور رمضان المبارک ءِ پیمیں مقدسیں ماہے ءِ روچگ ءِ دارگ ءِ اللہ مارا شمارا توفیق بخشت۔ عزیز محترم، مارا شمارا اے نعمت ءِ ہرچند ما شکر ادا بکنیں پروردگار ذوالجلال ءِ، یقین بزانے ما اللہ ءِ شکر ءَ را ادا کت نہ کنیں کہ خداوند ذوالجلال ءَ مارا شمارا پدا اے سعادت نصیب کو اور مرچی ما شما پدا آئی لوگا نشتہ جمع بیتگیں، آئی یاد کنگے واسطہ۔ یقین بزانے کہ مئے شمئے اشی توکا ہچ دخل نیستی، ہمائی نظر رحمت اور ہمائی کرم نتیجہ۔ ما و شما اگر اللہ یاد کنیں، نمازے وانیں، روچگے داریں، بیداری کنیں، شبخیزی کنیں، اے چیزے کہ اگر ما کنیں تو آ واجہ مرضی ہمیشے کہ بیائے منی گورا، مارا کشان کن کاری کاری، قدم یہ اگتے نہیں ہیں، اٹھائے جاتے ہیں۔ ما پاداں چست کنانے پیداگ نے، زبردستی یکے مارا کشان کتا آرتگے، پرچا لوٹیتگے کہ قیامت روچا مو وتی بندیانی گوما مزنیں انعام و اکرامی معاملہ بکن۔ عزیز محترم، مرچیگیں شپ چی شپے؟ مرچیگیں شپ کجا شپے؟ چو تو رمضان المبارک ہر شپ وتی جاگہا نہایت قیمتی شپ انت۔ رمضان المبارک ہر لمحہ اور ہر ساعت کہ استے وتی جاگہ باز قیمتی آں، لیکن رمضان المبارک اے شپ، اے شپ صرف امت محمد ءَ را نصیب بیتا، گوستگیں تمامیں نبیانی یک امتی ءَ اے شپ نصیب نہ بیتا۔ معمولی خبرے نہیں۔ 1,24,000 نبی دنیا ءِ توکا گوستا۔ مزنیں مزنیں اولو العزمی اور لاڈکیں نبی بھی خدائے گوستگن، لیکن اے ڈولیں شپ یک نبی امتا را خدایا نصیب نہ کتا۔ اگر اے شپ نصیب کتگی تو اللہ مئے نبی برکتا چی مارا شمارا نصیب کتا۔ اے شپ توکا کجا اہمیں ہبر واقع بیتگاں یا کجا اہمیں ہبر واقع بینت، اے سورت توکا پروردگار ذوالجلال کہ سورہ قدر گوشن اشیارا، اشی توکا اللہ ہمیں چیز ذکر اور بیان فرمائتا۔ لیکن اے ہبرا را فراموش مکنے شما کہ تا وقت تک کہ قلب توکا، دل توکا عقیدت مبی، محبت مبی، اخلاص مبی، آ وقت تک کہ استے مردم پورا صحیح طریقے سرا اللہ رحمتاں چی فیضیاب بیت نہ۔ ہمینچو مئے گو شمئے عقیدت بیتیں، ہمینچو محبت بیتیں، ہمینچو اخلاص بیتیں، ہمینچو اخلاص دامن مئے کشادہ اور پراہ بیتیں، ہمینچو مئے حصے توکا اللہ فیض و رحمت بینت۔ اے تمامیں نعمت ہنچو کہ من عرض کو شمارا، اے مارا نصیب بیتگاں یک واجہی برکتا چے کہ نام نامی اور اسم گرامی آئی محمد صلی اللہ علیہ وسلم۔ لہذا حق ہمشیں کہ ما احسان فراموش مبیں، ما وتی نبی آرا محبتا وتی دل توکا چراغ آئی گا روشن بکنیں۔ اور منی زبانا چے ہر گاہ ہر آن کہ وقتے کہ شما حضور نام آرا بشکنتاں، تقاضائے محبت ہمشیں کہ ما بگوشیں صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، یک برے یک بینگ مگسکے حضور خدمت حاضر بی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم بینگ مگسکا را کہ چارت، حضور آئیارا یک سوالے جست کو۔ گوشی، اے بینگ مگسک، منا جواب بدے کہ تو اے شیرینی بینگا چتو اڈ کنے؟ تئی جندا را مچار، تئی ہما شیرینی و لذیذیں بینگا را بچار کہ تو اڈ کنے کہ اللہ تئی ہمیں بینگے نام سرا، تئی نام سرا، تئی جندے نام سرا پروردگار ذوالجلال قرآن توکا سورتی نازل کتا، سورۃ النحل۔ نحل گوشاں بینگ مگسکارا۔ یک سورتی اللہ قرآن توکا تئی نام سرا نازل کتا اور آئی توکا ہمیں بینگ تعریف کتے کہ فیہ شفاء للناس، کہ اے بینگ توکا مردمانی ہر مرض علاج ما ایر کتا۔ چون شیرینی چیزے، نی اے بینگ مگس تو منا جواب بدے کہ تو اشیارا شما چہ پیما اے بینگا اڈ کنتا؟ آئی عرض کو کہ اے اللہ حبیب، تئی سرا ہزارانی درود و ہزارانی سلام۔ من چے اور منی کمال چے؟ اے یا اللہ مہربانی یا تئی نور شہم۔ سبحان اللہ۔ نہ منا نہ منی کمال ہے۔ ما صحبانی سرا وتی جماعتا زیر بال کنان رہیں، باغانی توکا قسم قسم پھل اودا، گلابیں، چمیلی ایں، یاسمین ایں، قسم قسم پھل انت۔ ما ہمے پھلانی سرا نندیں، اشانی رسانا چسیں۔ ہرچی کہ اشانی توکا رس مانے، ما اش چسیں۔ وتی ہردکیں لاپ توکا مانش کنیں۔ اور پدا ہمے چستگیں رسانا کاریں وتی ہما کدوک، ہما لوگ، ہما نگنک کہ ما اڈ کتا، ہمائی توکا پدا ما اشاں شانیں۔ بس ہمشی نام بینگ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ منی سمجھا نہ، اے چیزانی ناما کہ تو گرے کہ گلاب پھل رسیں، یاسمین پھل رسیں، چمیلی پھل رسیں، اشانی رس و زہر ایں، شیرکن و نہیں۔ اشانی رس کہ استیں شیرکن و نہیں۔ اے تلخ ایں۔ اے تلخیں چیز چتو کہتی شیرکن بی؟ تلخیں چیز تلخ بیگ لوٹی، شیرکن چتو بی؟ اے منی سمجھا نہ۔ گوشی واجہ، ما و پیسرا گو کہ نا، منی کمال اشی توکا نے، فضل خدائیگی اور نور شہم تئی۔ گوشی چہ پیما آخر؟ تشریح بکا۔ گوشی تشریح بکنا؟ گوشی ہو۔ گفت چون خانے مبر احمد درود، گفت چون خانے مبر احمد درود، می‌شود شیرین و تلخی را ربود، می‌شود شیرین و تلخی را ربود۔ جواب دات، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نہ منی لاپ توکا شکر مانے، نہ منی دپ توکا شکر مانے۔ بلکہ ہبر اشے کہ وقتے کہ ما گلشن توکا، گلستان توکا، باغ توکا پھلانی رسانا کہ چوسیں، لاپ توکا وتی گہمی رسانا جاگہ دیں، اودا چے کہ ما بال کنیں دیم پہ وتی کدوکا ریں، راہ ما تئی سرا درود وانی۔ راہا ما تئی سرا درود وانانی دکائیں وتی کدوکاں رسیں۔ ہمے تلخیں چیز بہ تئی درود وانگ ءِ برکتا چی شیرین بی۔ گفت چون خوان مبر احمد درود، می‌شود شیرین و تلخی را ربود۔ سبحان اللہ۔ درود پاک ءِ برکتا چی پلانی تلخیں رس کہ استاں، ارک کہ استیں، درود ءِ برکتا چی وقتی شیرین بینتیں۔ تو ما گنہگار پرچی امیدوار مبیں اے ہبرے کہ ما ہم درود ءِ برکتا چی وتی محبوب رسولے گا اور محبت ءِ برکتا چی وتی محبوب نبیے گا۔ تو مئے ہمے عمل کہ تلخاں و برکت محبت رسولا چی ہمے تلخیں عمل قیامت ءِ روچا مارا شیرین بہ بگندگ با۔ شدت جاں کنی ہو جب، نزع کی جب ہو کشمکش۔ شدت جاں کنی ہو جب، نزع کی جب ہو کشمکش۔ ورد زباں ہو یا خدا، ورد زباں ہو یا خدا، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد، صلی علی محمد۔ عزیز محترم، ہمے واسطہ من شمئے خدمتا عرض کو کہ تا وقت تک کہ دل توکا محبت مبی، عقیدت مبی، احترام مبی، عزیزان محترم کہ استیں ما کما حقہ کہ استیں چشیں مجلساں چی فیضیاب بیت نہ کنیں۔ نی گوش دارے اللہ تعالی اے شپ فضیلت توکا چی فرمان کنتی، فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ تعالی فرمائنی تے کہ من شب قدر وتی مقدسیں قرآن نازل کتا۔ قرآن نسخہ شفا، قرآن ہما کتابیں کہ قرآن مقدس رودا را سہر کاں، تلخا را شیرین کاں، گمراہانا ہدایت نصیب کاں۔ قرآن اللہ کلام۔ فرمائنیتے کہ من ای نور ہدایتا را نازل کتا بندگان ہدایت، وتی بندیانی ہدایت واسطہ شب قدر توکا۔ خداوند ذوالجلال پرچی ظاہر نکو کہ من فلاں تاریخا نازل کتا؟ آئی توکا حکمت اور مصلحت است۔ اللہ تبارک و تعالی چند چیز ہنچی ہستاں کہ خدایا پوشیدہ کتگاں، مصلحت آئی توکا ہست۔ مثلاً خداوند ذوالجلال اسم اعظم وتی چیر داتا، بہ اے واسطہ تاکہ منی تمامی نامانی عزتا بکننت منی بندہ۔ اور ہمیں پیما خداوند ذوالجلال صلاۃ وسطی را ظاہر نہ کتا، درمیانہ نماز۔ فرمائنے کہ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی۔ اللہ فرمائنے کہ تمامی نمازانی حفاظت بکنے، لیکن مخصوص طور سرا بالخصوص ہما نماز حفاظت بکنے کہ بچے نماز۔ بچے نماز کجام؟ ظاہر نہ کو کہ بچے نماز کجام۔ اے واسطہ ظاہر نہ کو تاکہ شما ہر یک نمازی ہمیں بسمجھے شاید بچے نماز ہمشی، تاکہ پنچیں نمازانی شما حفاظت بکنے۔ ہمیں پیما پروردگار ذوالجلال موت وقت را بھی پوشیدہ کو۔ کسا را ای تاریخ سوج نہ دا کہ تو کدی مرے۔ پرچی؟ بہ اے واسطہ تاکہ انسان ہمیشہ موت خطرہ را محسوس بکا کہ بلکہ مرچی مراں، ہنی مراں، باندا مراں، فوراً وتی موت خطرہ پیش نظر بہ بی اور آئی ہر قدمے کہ چست بیتی سوچ سمجھ سر چست بی۔ اگر آئی را معلوم بہ بی کہ من 50 سال رند میراں، گوشے کہ انی ہری اسپی وقتی، وقتی کہ موت نزدیک بی گڑا چاراں، گڑا دیکھا جائے۔ چیر داتا اللہ موت ہمیں واسطہ۔ یک برے خلیفہ ہارون الرشید، خلیفہ بغداد، شپا وپسی یک وابے گندی بیمناکیں، ترسی، پچ لرزی وابا چی۔ سجے شپا وابے نہ دا، انتظار کا صوبے۔ صوب بیتے امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ را لوٹائیں کہ من یک چوشیں وابے دیتا، اشی تعبیر چی کہ چی واب دیتا تو؟ گوشی من واب دیتا ملک الموت آرا۔ ملک الموت منی دیما ظاہر بی اور ظاہر کتی اور گوشتی من ملک الموت آں۔ ما آئی را جست کو کہ شریں کہ تو منا ملاقات کو، نی ما یک سوالے ترا جست کناں، تو بگوش کہ من کدی مراں۔ تو بگوش کہ نی من کدی مراں، منی موت کدی بیتے، تاریخ منی کدی گے موتے۔ تو آئی زبان گوما منا ہچ نہ کو، وتی پنچیں لنککی چو ہور کو منا پیش داشتاں چو۔ یعنی پنچ۔ نی ہما ہے کہ من تڑپگا، بارے 5 کلاک رند ما مراں، بارے 5 روچا رند ما مراں، بارے 5 ہفتگا رند ما مراں، بارے 5 ماہا رند ما مراں، یا 5 سالا رند ما مراں۔ ما ہما ہے کہ نہ منی دل نان کئے، نہ آپ کئے، ما ہمشے تڑپگا، ما دلا گوشاں ما جست ما کتی شرتر۔ نی تو منا اشی تعبیر سوج بدے۔ امام صاحب کندگا لگے، گوشتی کہ ترسگ نہ لوٹی۔ آ بیچارے ملک الموتا ترا یک صافی مسئلہ ہی سمجھائیں تا۔ یہ ترسگی گپے نہیں، گوشی ترسگ نہیں۔ منی سوال جواب پنچ لنککی پیش داشتا۔ گوشی آیا پنچ لنکک پیش داشتا، صحیح پیش داشتگی۔ دراصل آیا اے گوشتا ترارا کہ تو منا چما پنچیں سوالاں چی یک سوالی جست کتا کہ آیا را خدا ہا چی بغیر دیگہ کس نہ زان۔ سبحان۔ تو منا چما پنچیں سوالاں چی یک سوالے جست کتا کہ آ پنچینانا کس نہ زان، من بھی نہ زانانی سوائے خدایا، لہذا من چطور بگوشاں کہ تو کدی مرے؟ سبحان اللہ۔ ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام۔ قرآن پاک توکا اللہ فرمائنی کہ پنچ چیزاں آیانا کس نزان بغیر منی۔ یکی قیامت، کس نزانتے کہ قیامت کجا تاریخ بی۔ اور دومی شے کہ اشیارا بھی کس نزانتے کہ مات لاپے توکا چک بچکی یا جنکی، چک ہستے یا نیستے۔ سیمی اے ہبرا بھی کس نزانتے کہ ہور کدی کہتے، پیشین گوئی کنا مرچی گرند گروک بھی ہور بھی جمبر نام نیست۔ اشیارا سوائے خدا، اللہ فرمائنی منا چی بغیر کس نزان۔ جمبر کایاں اوشتاں، ہو یک قطرے ہی نہ گوارنتے، حیرانہ مردم۔ ہور کدی بھی کس، کس نزان فرمائنی۔ اور فرمائنی تے کہ اے کسا را معلوم نہیں کہ باندا چی بھی۔ باندا چی بھی آئی را کس نزان کہ باندا منی گوما چی بھی، من در کایاں باریں چی حال بھی، چونی واقعات کے، چونی حادثات کے، کس نزان۔ باندگی گپا مرچی کس نزان۔ اور اشیارا ہم کس نزانتے کہ من کجا مراں اور کدی مراں۔ کجا مراں اور کدی مراں، اشیارا ہم کس نزانتے۔ تو ای ہما پنچیں چیزاں کہ اللہ فرمائنی کہ اشیا منا چی بغیر کس نزان۔ تو ملک الموت بیچارگا وتی عاجزی بیان کتگا کہ ای بابا منی ہوپی ابرے نے، من چطور بھی بگشاں کہ تو فلاں روچا مرے۔ نی خلیفہ ہارون رشید دل وتی جاگہ آت، بیچارگ انچشا کہ نہ آپی نہ تامیگت۔ تو خداوند ذوالجلال موت آرا پوشیدہ اے واسطہ داشتا کہ تاکہ مردم کہ استے دنیا بھی اللہ چلائنی بھی اور پدا مردمانا تاکہ ہمیشہ یہ خطرہ بھی بھی کہ بلکہ ما ہنی مرا تو آ وتی موت تیاری بکا اور اللہ طرفا نزدیک بیگ تیاری بکن۔ تو ہمیں پیما خداوند ذوالجلال لیلۃ القدر را پوشیدہ اے واسطہ داشتگے تاکہ ہر شپا بندہ ہر شپ قدر را جاہ بیاریتے کہ ممکن ہے کہ شپ قدر ہمشی۔ ہر شپا را تاکہ ضائع مکنتے، آئی قدر را جاہ بیاریتے۔ عزیزان محترم، لیکن چونکہ وہدگی مردم عالی ہمت بیتگاں، جوان ہمت بیتگاں، آیاں عبادت شوق بیتا، آیاں محنت کتا بیتا۔ شما بالکل کمزوریں امتے۔ پمشکا مئے واسطہ اللہ رب العزت شریعت توکا بھی سہولت مارا داتگے، دین توکا بھی مارا سہولت داتگے، آسانی مئے واسطہ کتگے۔ صرف شرط ہمیشی کہ ما شما کہ ہستیں کمکی ہمیں آسانی چیزانی سرا بھی اگر عمل بکنیں۔ بہرحال عزیزان محترم، نی نشانی اے بیان کتے اللہ رب العزت ءَ کہ ما شب قدر ہمائیں کہ ما قرآن نازل کتا۔ نی قرآن کدی نازل بیتا؟ 12 ماہ توکا قرآن اللہ کجا ماہ توکا نازل کتا؟ تو آئی را اللہ دگہ جاگے فرمائنی، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ تعالی فرمائنیتے کہ من قرآن را رمضان ماہ نازل کتا۔ رمضان ماہ تو معلوم بی کہ شب قدر رمضان ماہ ہے۔ اے ماہ توکا شب قدر ہے۔ عزیز محترم، رمضان چونیں ماہے، مارا شمارا ایشی قدر معلوم نہیں۔ اولی شپا کہ وقتی کہ رمضان نوک کہ پر بیتا، معلوم چی بیتا؟ ان الجنۃ لتجدد وتزین من الحول الی الحول لدخول شہر رمضان۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانیتے کہ اللہ رب العزت جنت آرا سال سال سرا سمبہینی تیار کنت، سال سال سرا سمبہینی تیار کنتے، اور آ کدی تیار کنتے؟ رمضان نوک کہ پر بیتے اللہ جنت آرا سمبہینی۔ فإذا كان أول ليلة من شهر رمضان هبت ريح من تحت العرش۔ اولی شپ کہ رمضان نوک پر بیتے، اللہ عرش چیرا چہ یک سردیں گواتے کشی بہ جنت سرا۔ اے گوات کہ جنت حورانا کہ لگیتی تو حور حیران بیاں، گوشنتے، فقالت الحور العين لخازن الجنة يا رضوان ما هذه الليلة۔ جنت داروغا رضوان آرا حوران جنت جست کننتے کہ اے رضوان، مرچی زانا چی شپے کہ مرچی چشیں رحمت گوات کشگے؟ یا رب چی شب است امشب، یا رب چی شب است امشب، کہ ز یار پیام آمد، کہ ز یار پیام آمد، زاں جاد عبیر افشاں، زاں جاد عبیر افشاں، بوئے بہ مشام آمد، بوئے بہ مشام آمد۔ داروغہ جنت جواب دنتے، یا خیرات الجنان، هذه اول لیلة من شہر رمضان۔ اے حوران جنت، معلوم بہ بی شمارا کہ مرچی رمضان اولی شپ، مرچی نوک پر بیتا اور اللہ رحمتانی گوات شروع بیتگن۔ عزیزان محترم، ہر مردمے کہ رمضان ماہ پورا روچگ بداری، سستی مکاں، آ مرچی اشی قدرا نزاں، لیکن وقتی کہ قیامتا قبرا چی چست بیتی، اشی قدرا یہ رحمودا معلوم بی۔ حضور فرمائنی تے، ان الصائمین یخرجون من قبورهم یعرفون بریح افواہہم۔ روزہ داریں مردم قیامت روچا وقتی کہ قبراں چہ وتی پاد کاینتی، تمام محشر مردم اشاں پجا کارنتی کہ روزہ دار بیتگاں، چہ پیم پجا کارنتی، اشانی دپا چہ خوشبو در کیتی۔ بریح افواہہم۔ پرچے کہ رسول اللہ حدیثے، حضور فرمان کنتے، ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ حضور فرمان کنتے کہ روزہ دار کہ سجیں روچا ہچ نہ وارتے، معدہ آئی خالی بیتے، خالی معدہ وجہ چہ دپا چہ بیگاہ وقت یک قسم بدبو پیدا بیتے، لیکن اے بدبو اللہ اے قدر دوستیں، خدایا اے قدر پسندیں کہ مسک و زباد بھی خدایا چو دوست نہیں، چو ہمیں بدبو کہ روزہ دار دپا چہ در کیت۔ ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العزت بارگاہ عرض کو کہ من کتابے بدے، امت واسطہ من کتابے بدے۔ اللہ فرمان کو، بیا یک ماہے کوہ طور سرا چلہ بکش، من ترا کتاب تورات دیاں۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور سرا شو، ماہے آئی چلہ کشت، روچا روچگ، شپا عبادت، روچا روچگ، شپا عبادت۔ نی وقتے کہ سیمی روچ کہ بی، نی حضرت موسیٰ علیہ السلام آ گو کہ باندا نی خدائے ملاقات، منا کتاب تورات رسی، اچھے نی من وتی دپارا صفا بکنا شریا، زرتے مسواکے، دنتان منتانی صفا کتاں، زبان مبانی ککرتاں کہ ہمیں بو مو بلے درکایاں برواں۔ صاف کتنتی، انتظار بی۔ اللہ تعالی فرمان کو، اے حضرت موسیٰ، من 30 روچا ترا نادینت پہ ہمیں بوئے واسطہ، من گو من ترا کتاب تورات دے، اے بو تو گار کو، تو جرمانے دگہ 10 روچا بنند، دگہ 10 روچا بنند۔ تاکہ اے بو پدا واپس بیتی، نی من ترا کتاب تورات دے۔ 30 روچ جاگہ 40 روچ بیتن حضرت موسیٰ علیہ السلام۔ ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ مسک بوا چی بھی اللہ گورا ہمیں خالی معدہ وجہ چی کہ دپا روزہ دارے گا کم بو کہتی، آ خدا گورا مسک بوا چی انگ وشبودار کرے۔ تو عزیزان محترم، اندازہ بکنے ما و شما، مارا شمارا اللہ بہ مئے نبی برکتا چی چونی مبارکی ماہ نصیب۔ اے ما اشی لائق نہ تھی، ما اشی لائق نہ تھی، لیکن دراصل اے صدقہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ عزیزان محترم، رمضان سئے حصہ کتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یکی اول رمضان، یکی اوسط رمضان، یکی آخر رمضان۔ اول رمضان یعنی اولی دہیں روچ، اوسط رمضان یعنی بچے دہیں روچ، آخر رمضان آخری دہیں روچ۔ ما شما ہمیں آخری روچانی توکیں، آ دوئیں ما گوازینتگ انت۔ اولی رحمت انت، دومی بخشش انت، مغفرت انت، اور سیمی کہ اشی توکا ما شما گوزگائیں، زانے اے چی انت؟ عتق من النار۔ انی دگہ ہچ نہیں ہبر، روزہ دار واسطہ پرچی بنائینگ بیگیں کہ نبشتہ بی فلان ابن فلان جہنما چی آزاد، فلان ابن فلان جہنما چی آزاد۔ عزیزان محترم، شکر ادا کنگ لوٹی اللہ تعالی مارا شمارا کہ اللہ تبارک و تعالی رمضان روچگ دارگے مارا توفیق بخشت، شپا تراویح وانگے مارا توفیق بخشتے، اور مرچی ما امید کشیں کہ اللہ مارا جہنما چی آزاد کنت۔ عزیزان محترم، ما زانیں کہ ما روچگ کجا و ما کجا، نماز کجا و ما کجا، ما چونیں نماز ونتگاں، ما چونیں روچگ داشتگاں، آیانا ما زانیں، لیکن اے آئی مہربانی، اے آئی کرم۔ عزیزان محترم، مرچیگیں شپ خصوصی طور سرا مارا دئیگ بیتا اور اعلان کنگ بیتا کہ اے منی بندہ، اگر تو گوستگیں روچانی توکا چیزے سستی اور کاہلی اور کوتاہی کتا، تو مرچیگیں شپے توکا آئی تلافی بکن، آئی جبر نقصان بکن۔ خداوند ذوالجلال دروازگے دپا مسیت دیگا دربان نہ اوشتاتا، دروازہ پان نہ اوشتاتا کہ ہر مردمے کہتی آئی را بوشتارینی کہ ترا پاس گون نے، گون نے، ترا مکلا یا نیلا۔ نا، دروازہ پچ۔ اور اعلان بیگیں خدائے طرفا چی، اگر گوش پچ بباں تو مردم اشکنتیں۔ اللہ طرفا چی اعلان بیگیں۔ چی؟ ہر کہ خواہد گو بیاؤ، ہر کہ خواہد گو برو، ہر کہ خواہد گو بیاؤ، ہر کہ خواہد گو برو، دار و گیر و حاجب و دربان دری درگاہ نیست۔ اعلان بیگے کہ ہرچی کئیت منی تیلانک ندیاں واپس نہ کناں، کسی نیت منی منت نہ کناں۔ ہرچی کئیتی ما یہ تیلانک ندیاں، دستا دلا نجنانی کہ برو پرچی اتکگے۔ اور کسی نیتی منی منت نہ کناں نیارانے، منی دروازگے دپا من پٹیوال و چوکیدار نہ اوشتارینتا، دروازگ منی پچیں، خوش نصیب کائنتی، بد نصیب محروم بینتی۔ یک برے عزیز محترم، یک یہودیہ گوں یک خدا اللہ والا مسلمانی گوما بحث کو۔ یہودیہ گو منی دین سچا، مسلمانہ گو منی دین حق۔ اشیا دلیل دا، آئیا دلیل دا، اشیا دلیل دا، آئیا دلیل دا، دلیلانی سرا یکیا دگریا را قائل کت نکو۔ نتیجہ چی درت؟ گوشی بیا ای ہبر بئے نئیں۔ یہودیا گو من ادا آس روک کناں۔ من تو ہر دو وتی دستانا آس توکا مان بکنی۔ اگر منی دست ست تو منی دین غلط، اگر تئی دست ست تئی دین غلط۔ ہرچی دست سچیتی آئی دین غلط۔ مسلمانا گو منا قبول ہے، آئی دل و ندا، اوشی کہ منی دین و سچا ہے، منی دست کدی نہ سچی۔ بلے اوشی چو مبی کہ من وتی دستا مان بکناں، دست منی نہ سچی، یہودی باری کے گڑا مانے مکاں، اڑی بکاں۔ گوشی بچار چو نبی، من تی دستارا وتی دست پنجگے توکا زیراں، نی ہر دو ہور اشرا آسے توکا روی داریں، گڑا ترا خبر کپی کہ بارے تی سچی نہ سچی۔ آئیا گو کم کی ترستی، بلے گوشی ہاں شر، شر۔ آس بن بی، نی آس ہنچوشے کہ نزدیکا وتا نیلی۔ اشیا گو بیا، گوشی ہو کایاں، بیا گوشی نی کایاں چی؟ بیا۔ نزدیک آتے۔ گپتے دستارا الکاپتے پنجگے گوما داشتے۔ گوشی گڑا نی ہرو برو نی شرط لوٹی، گوشی ہو شرطے نا تو شرط۔ تو دیگہ ڈولا و نہ من نے۔ برت آسے توکا داشتے، نہ یہودی دست ست، نہ مسلمان دست ست۔ مسلمان فکر مند، ولی اللہ یا بزرگ فکر مند بی، ہیچ فیصلہ پدا بھی نبی۔ فیصلہ و پدا بھی نبی۔ شپا شو وقت دعا کو، اے اللہ، منی و دست نہ ست، من و حق کے سرا تو، بلے یہ شوم دست چیا نہ ست؟ عزیزان محترم، شپا اشیارا واب توکا ہاتف آواز دنتے کہ اے منی بندہ، تی غلطی ہمیشہ کہ تو اشی دست وتی دست توکا کو۔ تئی دست و ای واسطہ آسا نسوت کہ تو حقی مذہب سرا اتے، لیکن آئی دست نسوت کا تئی دست برکت آج۔ آئی دست نسوت کا تئی دست برکت آچے۔ اگر تو اشی دست مگتینے تے تو بچارتی آچے حال رستگا۔ عزیز محترم، یاد بکنے، اے دین اور اے قرآن اور اے نبی، اللہ رب العزت مزنیں نعمت مارا داتگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یک صحابی حضرت انس ابن مالک گورا چیزے مہمان اتکا۔ حضرت انس ابن مالک ہما شخص کہ آئی رسول اللہ 10 سال مدینہ توکا خدمت کتا بیتا اور حضور اشی واسطہ دعا لوٹتا بیتا۔ خدا اشی عمر بھی مزن کتا، اشرا اولاد بھی باز داتا۔ مہمان اتکا، ورگ ٹیم بی، خادم آرا گوشتے کہ بیا دسترخوان پچ کن۔ دسترخوان پچ کنگ بی، دسترخوان میلہ ات، چرپناک ات۔ گوشتے، او خادم، کہ جی واجہ، شی دسترخوان، میلہ دسترخوان تو آرتا، برو اشی صاف کن بیا۔ مہمان دلا گوشاں، ما وا ہمشی 2 کلاک انتظار کتا، نوکی ورگ تیار بیتگانی، ورگ شو بیار، برو اشی دسترخوان بشود، نی بشودی تے، تاپے بدار، ہشک بی، نی نانی چنڈے مارا برسی۔ خیر بلے چش نہ کو۔ آئی گو، ہاں واجہ، انی صاف کنانی۔ شت دیم پہ دیما ہما تندور کہ نانش پتکا، ای توکا آس مان۔ اشیا ہمیں دسترخوان زورت و تندور توکا دور دا۔ اے مہمان گو کہ اشیا زن نش کو، یہ سوت کی، آئی گو شودے، نہ گوشتی سوچی۔ کم و 5 منٹا چہ رند پر دست مان کو، پر دسترخوان کشتی، چل مل شتگاں، اسپیتی ستکا نہ، بلکہ شودگ بیتا، گوشے تندور دوبی بیتا۔ نوں دسترخوان پچ بی، ورگ ایر بیتا، مہماناں گوشی برو، گوشی مئے ورگ ایر بی دل نہ، مئے مغز چکر رگے، اے قصہ چی؟ اے چی اسراری ابرے تو مارا ہمشی را سمجھائیں، مئے ورگ دل ہاک کہتی، اے چمانی دیما مئیگا تندور توکا ایشی دور دا تو کشتی کت نہ کت۔ تو صفا بی۔ لگے کندگا، گوشی شما ہمے ابر حیرانی و حیرانی ابرے دے۔ اے دسترخوان ہمائیں کہ واجہ ہر وھدی کہ منی ورا نان وارتا، گڑا ہمے دسترخوان دست پاک۔ حضور دست اشیارا لگتگا، اے دنیا آسی اگر جہنم توکا دور دیے نہ سوچی۔ نسبت گوں رسول اللہ گوما مضبوط بہ بی، تعلق گوں رسول اللہ گوما مضبوط بہ بی، آتش دوزخ چی؟ ہچ۔ دعانے درود شریف آرا وتی محبوب۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مرحبا، صل على ہستم ثنا خوان رسول، صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ اے صبا، اے پیک مشتاقاں بہ درگاہ نبی، گوں سلامے دست بستاں پیش ایوان رسول۔ اے بلبلان گوشۂ گلزار احمدی، صلوا علی محمد و آل محمد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیزان محترم، مرچی رمضان ماہ وقتے کہ دنیا ءِ مردم روچگ نہ بیتگاں اور شما وتی خشکیں لنٹانی گوما دل داشتہ بیتا، نہ نان وارتا نہ آپ وارتا، اللہ ءِ حکم تعمیل کتا۔ عزیزان محترم، قیامت روچا اللہ رب العزت عرش سائگ چیرا فرشتیانا حکم دنتے کہ اے منی تشنہ لب و شدیکیں روزے دارانا مردم حساب دئیگا، ایشاں جنت نام میوہ بوارینتا۔ شمارا پیسرا اودا کہ استیں آپ وارینگ بی، فروٹ و میوہ وارینگ بی۔ جست کننتے کہ ایشاں ای ودی دنیا دنیگا حساب توکا ایشانی خوراک بندوبست۔ گوشی ہما مردم دنیا وارتا بیتا، ایشانی لنٹ خشک بیتگا، ایشان روچگ داشتا بیتا۔ مزنیں عزت اور احترام، ادرو برکت جناب محمد رسول اللہ مارا نصیب بیتا، عزیز محترم۔ لہذا وتی تعلقا را گوں رسول اللہ گوما مضبوط بکنت۔ یہ پنکھا ہل لگائیں، یہ ٹیوب لائٹ ہل لگائیں، یہ لاؤڈ اسپیکر چالو ہیں، تمام چیز کی برابر ہیں، بلے اگر کم کے پاور ہاؤس آ چہ کنیکشن تارے بسدی، نہ پنکھا کار کا، نہ ٹیوب لائٹ کار کا، نہ تی لاؤڈ اسپیکر کار کا، اے درو تہار بی۔ چیا؟ آ کنیکشن ادا چیز سستا۔ کنیکشن گوں خدا رسول گوما، رسول ذریعہ چی کنیکشن خدا تک رو رسی۔ گڑا ما شما روشن ایں، مئے درستیں کار برابر ایں۔ ہمیں تعلق وتی رسول گوما قائم بکنتا، وتی گا مضبوطی سرا۔ اور اے تعلق وقتی کہ قائم بیتے تو انسان دل توکا رسول عشق پیدا بیتے، رسول محبت پیدا بیتے۔ اور وقتی کہ رسول محبت دل توکا پیدا بیتے تو رسول بھی آئی گوما محبت کرتا۔ بغداد توکا یک وزیر ہستا، نام تی عبدالرحیم درعی، وزیر حکومت کنگا، بادشاہ وقت خلیفہ بغداد وزیر عبدالرحیم۔ لیکن یہ اللہ بندہ یک عادتی، یک وردے وتی جانا بیتا کہ ہر ودی کہ وپسگا شتا دزمازی گتا، وپسگا چی پیسر 100 برا رسول اللہ سرا درود شریف ونتگی نی وپتا۔ 100 برا درود شریف ونتا نی وپتا۔ ہچ بر قضا نہ کتے۔ اور حضور حدیث وقتی کہ یک مردم منی سر درود وانیتے تو فرشتہ ہمیں درودان احترام کو مقارا منا کہ واجہ ای فلان ابن فلانا تحفہ دیم the. تو حضور انور صلی اللہ علیہ وسلم وقتی کہ دی کہ اے بیچارگ ہر شپ منی واسطہ درود دیم دیگیں، تو یک شپی مہربانی کتی ایشی سرا کہ حضور ایشی واب آت۔ دیدار نصیب بی محمد الرسول اللہ۔ سبحان اللہ۔ نی اے شخصا پیسرا و ندیستگا عاشق رسول ات۔ نی کہ وقتی چہرہ انور رسول اللہ را کہ دیستی، ہزار جان عاشق و قربان بی۔ گوشتی نی ما ادا ننندا، من رواں مدینہ۔ من رواں حضور قبر پاکا زیارت کناں، روضہ پاکا زیارت کناں۔ حج موسم ات، حاجیانی قافلہ تیار بی۔ آ زمانہ ہوائی جہاز و میل وغیرہ اے نیست، سفر باز تکلیف اتاں۔ قافلہ شتگے تا سہ سہ چار چار ماہ رند رستہ بیتگاں، منزل پہ منزل شتگاں۔ تو قافلہ تیار بی، عبدالرحیم آ گوشت کہ ما ہم کائیں گوں، ہمراہ بیتاں۔ منزل پہ منزل روانہ اور ایشی چمانی ارس رچگا۔ منزل دوست چون شود نزدیک، منزل دوست چون شود نزدیک، آتش شوق تیزتر گردد، آتش شوق تیزتر گردد۔ عزیزان محترم، قافلہ گوما روانے، کدی درود وانگئے، کدی نعت وانگئے، کدی ارس رچگا، کدی کندگئے۔ دیوانے عشق توکا رسول شوق کہ من ممراں کدی بی بی کہ من حضور گنبد سبزا را بگنداں۔ تمام قافلہ مردم اشی ہمیں حرکات و سکناتاں چارنتیں کہ سبحان اللہ، زیارت ہمیں برو رسول روضہ گا کہ چونے محبت اش دل توکا۔ عزیزان محترم، نی کہ نزدیک رست منزل، یک منزل دگہ پشکپتا، نی اشی فریاد چست بیت۔ گوشی منی دل منی جان فدائے محمد، منی دل منی جان فدائے محمد، منی دین و ایمان راہ محمد، منی دین و ایمان راہ محمد۔ درود و سلام ما بواں صبح و بیگاہ۔ درود و سلام بواں صبح و بیگاہ۔ ثنائے خدائے، ثنائے محمد۔ گنہگار ہم جنتا روت صابر، بکنتے اگر یک نگاہ محمد۔ ادا یک منزلے پشکپتا، اودا شریف مکہ، شریف والی حجاز، شریف حاکم حجاز لوگا وتیگا وابیں، شپا وابا رسول اللہ پیداگیں۔ اے شریف، جی واجہ، جلدی پادا سوار بہ بے اسپا، روانہ بدے بہ بے عراق نیمگا چی قافلے پیداگیں بہ مدینہ آ۔ میل اے قافلے آرا کہ جلدی سرحدا داخل بباں برو، اور آئی توکا یک مردے ہستے نام عبدالرحیم۔ نام ہستے مرد، نام عبدالرحیم، مردے ہستے نام عبدالرحیم۔ تمام قافلے آرا بگو اجازتیں بیائے مدینہ زیارتا، لیکن عبدالرحیم آرا پا بگو پاداں دو نہ کنے۔ اشی آرا واپس بکا۔ اشی آرا میل کہ مدینہ داخل بی، جلدی برو کہ رستگ نزدیکاں۔ چوکو منی وہ پجہ نیارا، گوشی تو چون پجہ نیارے؟ آئی چہرے چی ظاہر ہے کہ آئی چم ارساں پر۔ اے جلدی جلدی حکم تعمیل کنتے روتے سرحد او قافلے۔ بابا شمے توکا عبدالرحیم کئی نامی؟ اے سیدھا سادہ گوشی واجہ منی نامی۔ سمجھی کہ زانا منا باہری زانا رسی، چیزے ونڈے رسی۔ تو عبدالرحیم گوشی، گوشت داتا، پولیسان گوشی، اشی بدار۔ قافلہ گوشی، شما بروے سفر وتی جاری بدارے۔ اشی را گوشتی تو واپس برو۔ کئے میری؟ نی عبدالرحیم میری۔ مزنیں تمنا، مزنیں ارمان، مزنیں شوق۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند۔ دو چار ہاتھ جب کہ لبِ بام رہ گیا۔ منی کمند کجا سست؟ من سر کپتگ تو باقی صرف یک دستی بہ شاہ شہارتی، من رستگ تو منی کمند سست، من بنا کپتگ۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، دو چار ہاتھ جب کہ لبِ بام رہ گیا۔ دست و پاداں کپیت شریف ءَ گا، گوشی، خدا را منی گناہ بگو، منی میار بگو، منی غلطی بگو، منی قصور بگو، من چی جرم کتا، چی خطا کتا کہ دنیا رو مدینہ اور منا اجازت نہیں۔ گوشی، بس منی مرضی، من ترا اجازت نہ دیاں، بس تو چی کنے؟ برو واپس۔ پرچا آ وت بھی نزاں کہ اے بزگا را چیا روکگ بیتا۔ چنانچہ عبدالرحیم آئی حالت خراب بی، گریوان گریوان واپس رو۔ ہر کسی کہ ایشی را گندیتی، آ ہم گریوگا لگی۔ ایشی بزگی ءَ چاری۔ ہر کس گوشی کہ شریف ءَ مزنیں ظلمے کتا کہ ایشی را واپس۔ اے بیچارگ وتی وزارت ءَ یل داں، ایشی ءِ نان ورگ یلو بی، اے انچو مجنونانی پیما بیت، سجیں سال پہ گریوگ گوازینی، سخت جانی ءَ نمو پشکپ، دگہ سالے پدا حج ءِ سیزن بی۔ پدا قافلہ تیار بیتاں، اے پدا شت گوشی، او قافلہ والے، من امبر پیسہ ہچ گون نے، من نہ برتاں گون۔ آیاں دی کہ اے و داغی مائی ببریں چونے کہ امبر مارا بھی منع بکا، بلے ایشی بزگی ءَ را کہ چارتے، گوشی مارا توری درستانا توری میلی، ما ترا بریں بریں۔ ہرچی مئے گوما بی مارا برداشت نہیں، ما تئی بزگی ءَ چارے ما برداشت کت نہ کنیں، بریں عبدالرحیم ترا برے۔ گوشی بلے منا چو ظاہر ظہور مبرے، منارا وتی ہشترانی شپانک بکن۔ ہر ودی کہ شما منزل کنے تاں ہشترے چارینگا من جنگل ءَ رواں۔ شریف اگر کہ شمارا چاری جنگل ءَ ودے من در نگی۔ سبحان اللہ۔ چنانچہ عزیزان محترم، پدا ہما شوق و محبت توکا ای کہتے آخری منزلہ کہ رسی، حضور شریف وابا کہے کہ برو جلدی، عبدالرحیم پدا اتکا، برو کا یارا۔ گوشی واجہ نی چونی نمونے اتکا؟ گوشی نی، نی ہشترانی شپانکے۔ ادا اشانی توکا شوازی مکن، برو جنگل ءَ ہشترانی توکا شوازی۔ اے سیدھا وتی سپاہیگانی گوما کئیت، قافلہ والے نہ جست کنتے، گوشی ہاں شما ہمیشی؟ گوشی واجہ ما ہمیشی۔ گوشی شمے ہشتر مشتر کجا؟ چاری نہ گوشت، کیا برتگاں؟ گوشی شپانکا۔ کجی مرون چارانی؟ اے حیران بے کہ اشیا کیا حال دا۔ رو دی، گوشی عبدالرحیم تو پدا اتکے، من ترا نہ گوشتا کہ تو ای علاقے توکا منی گا اتک نہ کنے، تو پدا اتکے اور ای ڈولا اتکے، واپس بے ادا چی۔ بیچارگیں عبدالرحیم سرا سکتا تاری۔ دپا چی حبر در نے کہ ای چی اسراری، منی گناہ چی ہے، منی میار چی؟ بس گوشی ترا اجازت نہیں، من ترا گوشتا میار۔ اے رندا بھی ہمیں پیما تڑپان تڑپان گریوان واپس رو۔ اے سالا بھی سخت جانی بھی گوازینی وتیگا، سیمی سال پدا حج۔ بلے نی پیشے تاک ہچ پش نہ کپتا۔ پدا قافلہ کہ تیار بیاں، ای کئے گوشی کہ منا نہ برت گوں۔ چارنتے گوشی، نی سیمی برا بارے نی مئے گوما گڑا چون بکن؟ بلے بریں ترا بریں۔ گوشی، بلے منا چش بکنے، بلاہیں پیتی اڈ بکنے۔ آخر حاجی وتی سامانا مزنیں مزنیں پیتی مان کنا زیرنتے۔ تو بلاہیں پیتی اڈ بکنے، کمو ساہ کشگے واسطہ سوراخ یک دو مانی بکنے، منا ہمیں پیتی تہا بکنے۔ اور ہر ودی منارا پیشاب پاخانے ضرورت بھی، من پیتی ءَ جنا، منا بکشتاں اگر خطرہ نہیں۔ اور پدا بند بکنے منارا۔ کسی جست کن، گوشی حاجیانی سامان۔ منی پیتی ءِ کبلارا پچ مکنے تاں، منا مکشتاں۔ تا وقت تک کہ شما مدینہ شہرا داخل نہ بے اور سبز گنبد ظاہر نہ بے، تاکہ من سرا بکشاں چو من سبز گنبد بگنداں۔ پیتی شڈ کو مانش کو توکا ہمراہش کو، اشتری سرا لڈتش۔ ایشاں درستانا سک رحم اور بزگ بیشی سرا۔ وقتے کہ آخری منزلہ کائیں رساں، گوشی بس باندانی ما سرحد توکا داخل بے مدینہ منورہ گا، شپا وابا حضور کہتے۔ برو شریف، جلدی برو، جلدی کہ بالکل نی رستگاں۔ کمو کہ تو لیٹ بہ بے، بزاں پترتگاں توکا۔ عبدالرحیم پدا اتکا۔ گوشی واجہ ہنی چون اتکا؟ گوشی پی ٹی ایف بوتے۔ نی ایشی ءَ وت بستگ بی، گوشی واجہ من وتی حکم تعمیل کنگا تیار ہاں، حاضر ہاں۔ بلے ایشی حالت ءَ من گنداں، اے تئی شیدا و دیوانے، اے دنیا تئی سلام ءَ کہ ایشی سرا تو پرچے ناراض نہ بی؟ نی جست کنتے واجہ ہارا کہ آخر ایشی گناہ چی انت، تو ناراض ئے پرچے کہ دنیا تئی سلام ءَ کہ تو کس ءَ منع نہ کنے، ایشی سیمی رندے تو منع کنے۔ منا وت بزگ بیتے، لیکن من مجبور ہاں تئی حکم تعمیل کناں۔ حضور ءَ فرمان کو کہ ما بہ ایشی ناراضی ءَ ایشی ءَ را واپس نہ کنگا آں۔ من ایشی ءَ چہ ناراض نہ آں۔ حقیقت اش انت کہ منا اے ہنچو دوست بی، منا ہنچو دوست بی کہ وقتے کہ اے منی شہر توکا ایشی قدم اگر بکپن توکا بیتے، من قبر توکا آرام گپت نہ کناں۔ من وتی قبر توکا آرام گپت نہ کناں، منی دل گوشی پادا ایشی استقبال برو۔ گڑا منی چہ قبرا چہ پادایا گوشی دیما روگا چہ، گڑا بہتر ہمشی کہ عبدالرحیم بئے۔ تو من چتو پاد بیایں پردہ ءَ چہ؟ نی آئی گو شر واجہ۔ شو۔ شو گوشی کہ ہاں، ایشاں دی کہ پیداگ شریف گوشی، ایشی ءَ را تار کئے داں، ٹیلی فون ایشی گوشیں، کئے ایشی ءَ را حال داں۔ بس ہمیں منزل ءَ کہ ما رسیں، اے بھی رستہ۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ہاں، ہاں، حاجی صاحبان شما پیداگ ئے؟ ہو واجہ۔ چی گونے شما را؟ ہچ گونے، بس سامان۔ ہما دیوانہ گونے؟ گوشی نا واجہ، کجا دیوانہ گونے؟ اے چی بسترے؟ گوشی بسترے واجہ۔ آ چی؟ گوشی پیتی۔ اے گنڈی پیتی چی مانی؟ واجہ مئے سامان ہے۔ اچھا سامان۔ ممنوعی چیز نہ ہے نا؟ گوشی نا۔ یعنی پچکا من چارا۔ پچکا چارا نہیں، مصیبت۔ گوشی واجہ چی خاص؟ گوشی بلے پچ کنے من چارا، چارگا چی؟ قفلا کہ توار کو چابی ءَ، آئی ءَ وتی گوش ٹن کتاں کہ ہمیشی زاناں مدینہ رستہ، نی قفل پچ بیگے، نی من درکایاں پیغمبر روضہ ءِ زیارت کناں۔ آ بالکل بیچارگا چم پچ کتگاں، تیار ہے کہ دل پیتی ڈکنا چست بی، مان چو پیغمبر روضہ ءَ چارا۔ ای پیتی ڈکنا کہ چست بی، بجائے روضہ ءِ چارگا گندی تے کہ شریف اوشتا۔ اشی بیچارگ ہیدا سر ارس رچگائیں۔ گوشی، او شریف، پدا منی منع کنگا اتکے؟ گوشی، ہو، واپس برو۔ بلے شریف احترام گوں منی شما بکن۔ تو برو واپس، تو میا۔ گوشی، آخر منی قصور ءَ منا بگوش، یک برے من دگہ برے نیا۔ گوشی، من ترا واپس نہ کنگا۔ اچھا، کئے منا واپس کنگے؟ تو پیداگے۔ گوشی، ہما واجہ ءِ گندگا تو روگا ئے، ہما واجہ گوشی کہ عبدالرحیم ءَ بگو میا۔ ہاں، منی واجہ گوشی، سر و چماں منا واجہ ءِ حکم قبول ہے۔ منی واجہ گوشی میا، سر و چماں منا قبول ہے۔ منی واجہ ءَ برو بگوش، منی جند و نہ، لیکن منی لاش ءَ وکیل۔ ہمدا فریاد کن، درود والی فریاد کنتے۔ وصیت کن کہ منی جند ءَ مبرے، بلے منی روح کہ درکے، منی لاش ءَ ببرے، جنت ءَ برے۔ ہمدا تڑپی تڑپی ساہ درکیتے اور اسی لاش اور جنازہ کہ اسے جنت البقیع رو دفن۔ عزیزان محترم، عشق اور محبت یک ہنچیں چیزے کہ دومی طرف کہ ہستیں، آئی ءَ را بھی مجبور کنتے کہ تئی گوما محبت بکنتے۔ عاشقان رسول ءِ داستان عجیبیں داستان انت۔ تو ما ہر ودی کہ وتی تعلق ءَ را گوں رسول علیہ الصلوۃ والسلام ءِ گوما قائم بکنیں اور رسول ءِ ذریعہ چہ خدا تک وتی رشتہ ءَ را ما مضبوط بکنیں، انشاءاللہ مئے دنیا ءِ بھی آ مصیبت دور بیاں اور آخرت ءَ انشاءاللہ ما شما درست سر بلند بیں۔ عزیزان محترم، تو فرمائنیتے کہ لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام۔ ای شب قدر توکا اللہ تعالی فرمائنیتے کہ منی فرشتہ، فرشتیانی جماعت گوں روح الامین گوما، گوں حضرت جبریل گوما ایر کپی جاگا۔ حضرت جبریل امین 70,000 فرشتیانی جماعت گوما مرچیگیں شپا زمین سر ایر کپی۔ اور تری تمام روئے زمین گشت کنت۔ فرشتیانی گوما، فرشتہ ہر لوگے توکا پتراں، ہر یک جاگہے توکا پتراں، ہر یک مقامے توکا پتراں، بشرطے کہ آ جاگہے توکا خدائے نافرمانی نہ بگے، معصیت اور گناہ کار نہ بگے۔ ہر لوگیا قرآن تلاوت بیگیں، ہر لوگیا کہ نماز وانگایاں، ہر لوگے توکا کہ اللہ اللہ کنگایاں، یا ہر اللہ لوگ مسیت توکا نشتگا خدا یاد کنگایاں، فرشتہ ہما مقام توکا رو رسنتیں اور درستانا سلام دیں۔ سلام دئیگا رند ہر یکے دستاں گراں مصافحہ کننتے۔ عزیز محترم، نشانی اشیں کہ مردم جان پٹ پاد کائنتے، مردم دل توکا رقت پیدا بیتے، مردم چم نمناک و ارسناک بینتے۔ اور اے سلسلہ کہ استے مغربا چہ بگر تا کہ بام در بئے، صبح صادق بئے، تاکہ بام در بیتے سجیں شپا رونقیں آسمانا چہ فرشتیانی ایر کپگ و سر کپگ، نور شہم کنگیں ہر نیمگا چہ۔ بہرحال عزیزان محترم، اے سلسلہ ہی حتی مطلع الفجر، انچو کہ من عرض کو، طلوع فجر تک اے سلسلہ برابر جاری۔ نی اے ودی اے موقع چہ فائدہ چست کنگے واسطہ چی مارا حکم دیگ بیتا؟ ہمیں حکم دیگ بیتا کہ اے ودی یوکا فرشتہ ایر نہ کپاں، بلکہ فرشتیانی گوما فرشتیانی رب کہ ہستیں، مئے گو شمئے رب کہ ہستیں، جبریل رب کہ ہستیں، تمام جہان پروردگار کہ ہستیں، آ ہم مرچی آسمانا چہ ایر کپی، مئے مہمان بیت۔ امروز شاہ شاہاں مہمان شدہ است مارا۔ اے امت محمداں، وتی قسمت سرا ناز بکنے کہ مرچیگیں شپا خدا مئے گو شمئے مہمان۔ امروز شاہ شاہاں مہمان شدہ است مارا، جبریل با ملائک، جبریل با ملائک دربان شدہ است مارا، جبریل با ملائک دربان شدہ است مارا۔ جبریل گوں فرشتیانی گوما مرچی دروازہ پانے اور اللہ رب العزت مہمانے۔ اللہ رب العزت کہ استے مارا چارگیں، لیکن ما نہ گندیں وتی رب بارا۔ دنیا ءِ توکا ہنچیں نیک بختیں امت محمد ءِ موجودیں امتی کہ آ وتی چمانی گوما رب ءَ را گندنتیں، چماں بند کناں خدا ءَ گندنتیں۔ لیکن ما شمئے تہاراں چم کہ ما گناہاں چہ وتی چمانی سیاہی مئے دیما خراب بیتا اور ما وتی رب ءَ نہ گندیں۔ لیکن عزیزان محترم، تمنا نیکیں بدارتاں، اللہ رب العزت اگر مرچی ما رب ءَ نہ گندیں، انشاءاللہ قیامت ءَ جنت ءَ وتی رب ءِ دیدار ءَ گندیں۔ اللہ مارا وتی جمال ءَ را نصیب کنتیں۔ منی اللہ کجائے تو، منی مولا کجائے تو، بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ رگے جانا گوں نزدیکے نہ گنداں من ترا کوراں۔ رگے جانا گوں نزدیکے نہ گنداں من ترا کوراں۔ بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ بیا کہ من ترا چاراں، منی اللہ کجائے تو۔ فراقا بے قراراں تئی، بگنداں جلوہارا تئی۔ فراقا بے قراراں تئی، بگنداں جلوہارا تئی۔ من بیمار و لاچاراں، منی اللہ کجائے تو۔ دلی داراں کبابی من، سری داراں نثاری من۔ شپانی نیم من نالاں، منی اللہ کجائے تو۔ شپانی نیم من نالاں، منی اللہ کجائے تئی۔ بگنداں یک بری مولا اگر دیدار من تئیگا، بگنداں یک بری مولا اگر دیدار من تئیگا، کناں قربان وتی جانا منی اللہ کجائے تو، کناں قربان وتی جانا منی اللہ کجائے تو۔ شتنت روچ زندگانی ءِ غمانی شادمانی ءِ۔ زندگانی ءِ روچ اگر خوشی بیتگاں بگوستگاں، اگر غمانی بیتگاں بگوستگاں۔ شتاں روچ زندگانی ءِ غمانی شادمانی ءِ۔ بکن رحمے منی حالا منی اللہ کجائے تو۔ نداراں توشگے گوں وت سوائے رحمتانی گت۔ نداراں توشگے گوں وت سوائے رحمتانی گت۔ بیفشاں رحمت ہوراں منی اللہ کجائے تو۔ من واعظ گنہگاراں بلے مشتاق دیداراں۔ من واعظ گنہگاراں بلے مشتاق دیداراں، کہ بی دیدار من گاراں منی اللہ کجائے تو، کہ بی دیدار من گاراں منی اللہ کجائے تو۔ صحابیاں جست کو یک روچے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے اللہ کہ استے مارا چی دوریں کہ نزدیکیں، ما اگر وتی توارے بکنینے، وتی مرادے بلوٹینے، وتی مصیبتاں چہ نجات واسطہ آوازے بدیں، گڑا ما سکا توارے بجنیں کہ دوریں، آہستہ توارے بجنیں کہ نزدیکیں؟ اے جستش کہ کو تو اللہ تعالی قرآن پاک ءِ آیت نازل فرمائیں، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اے منی نبی صلی اللہ علیہ وسلم، منی بندہ ترا را جست کننتے کہ اللہ دوریں کہ نزدیک؟ تو بگوش کہ من نزدیک آں۔ چنچو نزدیک آں؟ فرمائنیتے کہ ما ہمینچو نزدیک آں کہ تئی گردن ءِ شہرگ تئی گوما چو نزدیک نہیں کہ چو من نزدیک آں۔ اور تو دل ءِ توکا وسوسے خیال تئی پیدا بیتے من زاناں۔ اور فرمائنیتے کہ تو منی گورا چی بلوٹ، من تئی دعا ءَ قبول کناں۔ تو بلوٹ، من تئی دعا ءَ قبول کناں۔ عزیز محترم، ہمیشہ ما شما خدا ءَ را آواز داتا، مرچی خدا آواز دئیگیں۔ کجا منی گنہگاریں بندہ، کئے بخشش لوٹی من بخشگ ءِ واسطہ پیداگاں، کئے شدیکی رزق لوٹی من رزق دئیگا پیداگاں، کئے بیماری شفا لوٹی من شفا دئیگا پیداگاں، کجا مصیبت زدہ من مصیبتاں چی دور کنگ ءِ واسطہ پیداگاں، کجے منی بندہ بلوٹاں، مرچی من دئیگ ءِ واسطہ پیداگاں، منی دوئیں دست پچاں۔ عزیز محترم، مالک طرفا چی اعلان بہ بی، شوم ہمائیں کہ ملوٹی، بدبخت ہمائیں کہ ملوٹی، رحمت آواز دئیگا کہ بلوٹ، مرچیگیں شپا دعا تیر بہ ہدف ہے۔ انچو تیر نشانے لگیتے، ہمیں پیما مرچیگیں شپ دعا اللہ بارگاہ مقبول ہے کہ خدا وت گوشی کہ چہ من بلوٹ، من دئیگ واسطہ پیدا۔ عزیز محترم، درستیں مردم دعا مرچی شپ قبول بیا۔ درستیں مردمانی دعا و فریاداں اللہ قبول کنتے، بشرطے کہ سچیں دل گوما یبری توبہ۔ توبہ پرچے کہ حدیث توکا اتکا کہ اللہ درستاں نہ بخشیتے، لیکن ہما مردم، چند مردم ہستاں کہ دانکہ آ وتی ہما گناہاں چی توبہ نہ کننتے، اللہ کسی آئی را معاف نہ کنت۔ یکی ہمائیں کہ مدمن خمر، کہ آ شراب 24 گھنٹہ عادی بہ بی، توبہ مکن چہ شراب ورگ۔ دومی ہما مردم کہ دل توکا کینگ اور بغض اور عداوت داروک بہ بی وتی مسلمانی برات واسطہ، کینگ داروک بہ بی، مشاحن بہ بی، اے ڈول دانکہ وتی کینگا را صاف نہ کن، وتی دلا را صاف نہ کنتے، اللہ فرمائنی تو دانکہ آئی گوما صلاح نہ کنے، منی گو تئی صلاح بھی نہ بی۔ سبحان اللہ۔ اور فرمائنی تے کہ تو سیمی ہما مردم کہ سئے روچا چہ زیادہ یکی گوما ناراض ہیں، سلام کلام بند کتا، دانکہ آ آئی گوما وتی ناراضی نہ پروشی، اللہ فرمائنی منی تئی درمیان بھی سلام کلام نہ بی۔ اے سئیں چیزاں چی یبری توبہ بکن عزیز محترم۔ نی کہ اے اللہ منارا بس، ما آئندہ نہ شراب وراں، نہ دل توکا کینگ داراں، نہ یکی گو مسہ روچا چی زیادہ ناراض بیاں، منم ببخش اے پروردگار، معاف بکاں۔ نی اللہ طرفا رجوع بکاں۔ اللہ تعالی فرمائنی کہ تو یک بچلے کائے، من یک دستے تی دیما کایاں، تو یک دستے کائے، من یک گوازے تی دیما کایاں، تو منی گوما قدم جنانا منی دیما بیا، من تی دیما دور جنانا کایاں۔ تو عزیز محترم، مرچیگیں شپ کہ ہستیں، زیادہ خبر کنگے شپ نے، مرچیگیں شپ دعائے شپ، مرچیگیں شپ اللہ گورا لوٹگے شپ، مرچیگیں شپ اللہ گورا توبہ و استغفار و زاری شپ۔ انچو کہ شمارا معلوم ہے کہ ہر سال ادا شمئے خدمتا دعا اہتمام گوما بی اور پدا 5، 10 منٹ واسطہ، 15 منٹ واسطہ بتی صرف اے واسطہ بند کنگ بینتے کہ تاکہ کس کسی حالا سرپد مبی، بندہ وتی خدا گوما راز و نیاز بکنتے۔ آ وقتی وتی دل زنگانا گو خدا گوما بریچتاں عزیزان محترم، اور اللہ تبارک و تعالی رحمت ہما وقتی سایہ کننت مئے گو شمئے سرا، نور شہم کننت۔ لہذا عزیزان محترم، دعایا چہ پیسر یک برے با آواز بلند درود شریفا را بوانے۔ فقیر مالیں، فقیرانی کاریں وتی جولی ء پچ کنگ اور سخیانی کاریں داد و دہج دیگ۔ ما شما فقیریں اللہ ء دربار ء، جولی ء را پچ کنگیں، دستانا وتی را پچ کنگیں، دعا لوٹگے واسطہ دستانا چست بکنیں، عاجزی ء گوما اللہ ء حضور ء دعا بلوٹیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، الدنيا والآخرة إلا قضيتها. يا من يرى ما في الضمير ويسمع، أنت المعد لكل ما يتوقع. اے اللہ، تو ہما ذات ئے کہ مئے دلانی حال ء زانوک ئے۔ اے اللہ، تو ہما ذات ئے کہ کساں جہلیں و برزیں ہبرانی اشکنوک ئے۔ خداوندا، مرچی ما تی رحمتانا آواز دئیگیں۔ يا من يرجى للشدائد كلها، يا من إليه المشتكى والمفزع۔ اے اللہ، تو ہما ذات ئے کہ وقتی ہر نیمگا چہ ما مصیبت و پریشانیانی توکا گرفتار بئیں، گڑا اے اللہ، مئے آخری سہارا تو ئے، ما تئی نیمگا کائیں، وتارا پناہ توکا کاریں۔ اے اللہ، ما وتی شکایت ء تئی نیمگا کاریں، ما وتی دیکی ء تئی گورا کاریں۔ خداوندا، مصیبتانی توکا سہارا دئیوک مارا تو ئے۔ يا من خزائن رزقه في أمر كن، امنن فإن الخير عندك أجمع۔ اے اللہ، رزق خزانہ ترا گونا، چابی تئی دستایا۔ اے اللہ، خزانہ رزق ترا گون بہ بی اور تئی نبی امت شدیک بہ بی۔ خداوندا، وتی نبی امت سرا رحم بکن۔ اے اللہ، اشانا تنگ دست و وار و بزگ مکن۔ خدایا، اشانا بہ عزت گوما روزی بدے۔ ما لي سوى فقري إليك وسيلة، فبالافتقار إليك فقري أدفع۔ اے اللہ، من محتاج ہاں، تو بے نیاز ئے۔ اور اے اللہ، منارا از تئی دروازگا چہ بغیر دگہ چارہ و سہارا بھی نیستیں۔ خداوندا، اگرچہ من سجیں سال ء پروردگار تی دروازگ یلہ داتا بیتا، من ترا بیال کتا بیتا، بلے من ء تو بیال مکن مولا۔ اے اللہ، من مرچی من شرمندہ آں خداوندا، پاداں گرانا گرانا تئی لوگ توکا اتکگوں خداوندا، پرچہ کہ من زاناں کہ منارا ترا تئی دروازگا چہ بغیر دگہ جاگہ منی آپ سرد نہ با مولا۔ ما لی سوی قرعی لبابک حیلۃ، فلئن رددت فأی باب اقرع۔ خداوندا منارا کافی سوچتا ما، کافی سمجھتا ما، اور من اے نتیجہ سر در اتکا رستگوں کہ تئی ہمے دروازگ زلفی آرا بیایاں بجناں۔ تئی دروازگ زلفی آرا بجناں تاکہ تو رحمت دروازگا پچ بکنے۔ اے اللہ، اگر تو اے پروردگار وتی دروازگ رحمت پچ نکو، منارا واپس کو، گڑا تو وت جواب بدے، گڑا من کجا دروازگ زلفیا بجناں؟ ومن الذی ادعو واہتف باسمہ ان کان فضلک عن فقیرک یمنع۔ اے اللہ، من کیا را توار بجناں؟ من کیا، کئی ناما بگراں آواز بدیاں؟ اے اللہ، سوائے ترا من کس نہ گنداں وتی واسطہ۔ اگر تو وتی فضل و کرما چہ منا چہ برو کہ منع بکنے، من و تباہ بیاں پروردگار۔ خداوندا، آ معاملہ تو منی گوما مکن کہ آئی لائق منا، منی گوما ہما معاملہ مئے گوما بکن کہ آئی لائق توئے۔ حاشا لجودک ان تقنط عاصیا، الفضل اجزل والمواہب اوسع۔ اے اللہ، تو ہنچیں سخی ئے کہ تو وتی سوالیانا کدی ناامید نہ کنے۔ ہنچیں سخی ئے تو اے پروردگار ذوالجلال کہ تو وتی سوالیانا کدی ناامید نہ کنے۔ خداوندا، ما ہرچند گنہگار و بدکار و بد عمل و بد کردارے، لیکن آخر تئی گیں، تئی رسول امتیں۔ خداوندا، بہ ہمائی صدقے چہ مئے دعایانا قبول بکن۔ بادشاہاں جرم مارا درگزار، ما گنہگاریں و تو آمرزگار۔ اے اللہ، مئے جرمانا درگزر بکن۔ راستے کہ ما گناہگاریں، لیکن تو بخشوکے۔ تو نیکوکاری و ما بد کردہیم، جرم بے اندازہ بے حد کردہیم۔ سالہا در بند عصیان گشتہیم، آخر از کردہ پشیمان گشتہیم۔ روز و شب اندر معاصی بودہیم، غافل از امر و نواہی بودہیم۔ بر درآمد بندہ بگریختا۔ خدایا، ما تئی غلام سال تک چہ تئی دروازگا چہ تتکا بیتگیں۔ انی ما پدا آتکگیں تئی دروازگے دپا۔ پشیمانیں، شرمندہ ایں، معافی لوٹگا آتکگیں۔ بخشش امید واسطہ آتکگیں خدایا۔ بحر الطاف تو بے پایاں بود، ناامید از رحمتت شیطان بود۔ چی لوٹیں ما ترا چہ اے اللہ؟ چشم دارم از گناہ پاکم کنی۔ اے اللہ، ما ہچ نہ لوٹیں، ہمے لوٹیں خدایا، مئے ہمے گناہ سیاہی ءَ شود صاف بکن۔ چشم دارم از گناہ پاکم کنی، پیش از آن کاندر لحد خاکم کنی۔ اے اللہ، اے وھدی کہ تو مارا چہ دنیا ءَ چست کنے اور مئے جنازہ کوپگانی سرا بیت رو پہ قبرستان، آ روچے آیگا چہ پیسر چہ مارا گناہ پاک بکن۔ اندر آن دم کز بدن جانم بری، اندر آن دم کز بدن جانم بری، از جہاں بانوی ایمانم بری۔ اے اللہ، اے پروردگار ذوالجلال، خداوندا، ما اے دست تئی دیمگا دراج کتگاں، اشاں خالی واپس مکن۔ خدایا، ما شرمندہ ایں۔ خدایا، ما ندامت عرق ریچگے، ما ہیدا مارا سر کتا شرمندگی آ چے۔ خداوندا، یک مزنیں امید زرتا ما تئی دربار آتکگے، مارا ناامید مکن مولا۔ پروردگار ذوالجلال، مزنیں سختیں منزل مئے دیما پیداگ انت۔ دنیا ءِ خواب غفلت ءِ توکا ما وتارا برباد کتا۔ اے اللہ، یک سکراتے پیداگیں، یک موتے پیداگیں، یک قبرے پیداگیں۔ خداوندا، سبک آسانش بکن مولا۔ الہ العالمین، وتی نبی و امت سرا رحم بکن اے اللہ۔ اے اللہ، مئے گناہانا معاف بکن، مئے غلطیانا معاف بکن۔ الہی، مئے خطایانا درگزر بکا۔ خداوندا، مارا مچار، وتی دریائے رحمتا را بچار۔ مارا مچار، وتی محبوبیں رسولا را بچار۔ ما ہرچند خوار و بدکار و بدعملیں، لیکن ہمائی امتیں، ہمائی صدقہ آ چے مئے گناہانا معاف بکا۔ خداوندا، ہر ہما مردمے اے مجلس توکا حاضریں، وتی لوگ اش یل داتگاں، جاگہ اش یل داتگاں، وتارا شریک مجلس اش کتا۔ خداوندا، اشانی درستانی جائزیں مرادانا پورا بکن۔ اے اللہ، تنگ دستانا خوشحال بکن، خوشحالانا دیندار بکن، بے روزگارانا روزگار حلال نصیب بکن، بیمارانا شفاء کاملہ نصیب بکن۔ اے اللہ، بے اولادانا صالحیں اولاد نصیب بکن۔ خداوندا، دانکہ ما زندگیں کتاب و سنت سرا عمل مارا توفیق بدے، اور وقتی کہ تو مارا چرے جہان آ چی چست کنے، بنور ایمان چست بکن۔ اے پروردگار ذوالجلال، مئے ملکا را آسمانی اور زمینی آفتاں چی محفوظ بدار۔ ہر قسم وباہاں چی، بیماریاں چی ملک مردمانی حفاظت بکن۔ پروردگار ذوالجلال، اگرچہ مئے عمل، اے اللہ، مئے عمل اے قابل نہ کہ ما چشیں دعا بکنیں، لیکن اے اللہ، تئی رحمت مارا دلیر کتا۔ خداوندا، تو وتی رحمت صدقہ، اے اللہ، مئے دعایانا قبول بکن۔ اے اللہ، حضور محبت مئے دل توکا پیدا بکن۔ حضور عشق مارا نصیب بکن۔ اے اللہ، وتی عبادت شوق مارا نصیب بکن۔ اے اللہ، ہما مسلمان کہ اے ماہ رمضان توکا تئی عبادت و بندگی اش کتا، اشانی دل توکا ہنچی محبت پیدا بکن کہ تمامی سالا ہمے عبادت اور بندگی ءَ را قائم بدارنت۔ اے اللہ، وتی عبادت شوق مارا نصیب بکن، ہر قسم معصیت اور گناہانی متعلق نفرت مئے دل توکا پیدا بکن۔ اے اللہ، ہر وقت مارا پنچ پنچ گانا نماز وانگ توفیق بدے۔ اے اللہ، مئے دلانی توکا الفت اور محبت پیدا بکن، کینگ و بغض و حسداں چہ مئے دلانا صاف بکن، یک دگری گوما الفت و دوستی مارا نصیب بکن۔ اے اللہ، اے پروردگار، اے الہ العالمین، الہ العالمین، کسارا تنگ دست مکن، کسارا خوار و بزگ مکن، کسارا کسی محتاج مکن۔ اے اللہ، ہر کسارا وتی لوگ توکا عزت رزق نصیب بکن۔ پروردگار، مئے اولادانا صالح اور نیک بکن۔ اے اللہ، مسلمانانی چکانا دیندار بکن۔ اے اللہ، نوجوانانا دین سپاہی بکن۔ اے اللہ، نوجوانانا محمد رسول اللہ دین سپاہی بکن۔ خداوندا، وتی محمد ءُ وتی رسول ءِ دین ءَ را تمام دینانی سرا غالب بکن۔ اے اللہ، اسلام ءَ را تمام دینانی سرا غالب بکن۔ اے اللہ، دشمنان اسلام ءَ ذلیل اور خوار بکن۔ اے اللہ، دشمنان اسلام ءَ را ہلاک و برباد بکن۔ اے اللہ، مسلمانانی دشمنان ءَ نیست و نابود بکن۔ پروردگار ذوالجلال، عالم اسلام ءِ توکا اتحاد اور اتفاق پیدا بکن۔ اے اللہ، مسلمانانی دشمن یہودیان ءَ تباہ و برباد بکن۔ پروردگار ذوالجلال، بیت المقدس ءَ را آزاد بکن، مسجد اقصی ءَ را آزاد بکن، مسلمانان کشمیر ءَ را آزادی نصیب بکن۔ اے پروردگار ذوالجلال، اے اللہ، مئے توکا جوہر ایمان ءَ را مضبوط بکن۔ اے اللہ، اے اللہ، اے پروردگار، الہ العالمین، ما وتی زندگانی ءِ توکا اسلام ءِ جھنڈے ءَ را ہمیشہ سر بلند بگندیں۔ پروردگار ذوالجلال، اے اللہ، اے اللہ، مارا چشیں فتنہ اور آزمائشانی توکا گرفتار مکاں کہ آ فتنہ و آزمائش مئے ایمان واسطہ نقصان دہ بباں۔ خداوندا مارا ہر قسم آزمائشاں چہ محفوظ بدار۔ اے اللہ ما از تو عافیت سوال کنیں۔ اے اللہ ما چما مضبوطیں گوستگیں مسلماناں چہ نہیں کہ ما کہ استیں مصیبتانی توکا اور تکلیفانی توکا ما وتی ایمان حفاظت کت بکنیں۔ مارا اے اللہ مصیبتانی توکا گرفتار مکن۔ ما کمزوریں بندہ ایں، ما تئی کمزوریں بندہ ایں، مارا عافیت نصیب بکن۔ مارا اے اللہ ہر قسم مصیبت و پریشانیاں چہ محفوظ بدار۔ الہ العالمین، اے رب جلیل، ہر مردمیا کہ اے عاجزا را درخواست دعا کتا، ہر نمونے دعا ءِ درخواست منا را کنگ بیتگاں۔ اے اللہ، اشانی درستانی مراد و تمنایانا پورا بکن، اشانی درستانی دعایانا قبول بکن۔ اے اللہ، مرچی تئی خزانہ لوٹ مار بیگے، مرچی تو وتی خزانہ ءَ را بہر کنگا ئے، مرچی تو وتی خزانہ ءَ را شنگ کنگا ئے۔ خداوندا وتی خزانہ ءَ چہ مارا ہم مالا مال بکن۔ اے اللہ، مارا محروم مکن، مارا بدنصیب مکن، مارا وتی خزانہ ءَ چہ محروم مکن۔ اے اللہ، وتی خزانہ ءَ چہ مارا ہم مالا مال بکن۔ الہ العالمین، اے رب جلیل، اے پروردگار ذوالجلال، اے اللہ، دیمے منزل پیداگاں باز گرانیں منزل انت۔ اے اللہ، اے اللہ، موت یک انچیں منزلے کہ اے اللہ باز سختے، مئے ڈولیں اے اللہ انسان نزوریں، انسان ضعیفے، انسان یک دنتان کشگے برداشت کت نکاں۔ تمامیں بند اور بوگا چہ روح در کیتی، انسان چہ حال بیتے۔ خداوندا مئے سکرات ءَ را آسان بکن۔ پروردگار ذوالجلال، اے وھدی کہ مئے روح ءَ را تو کشے، پروردگار ذوالجلال مارا کلمہ وانگ ءِ توفیق بدے۔ اے اللہ، نور ایمان ءِ چراغ ءَ مئے سینہ ءِ توکا روشن بکن۔ پروردگار ذوالجلال، اے وھدی کہ مارا کوپگانی سرا مئے عزیز کننت و قبرستان ءَ برنتیں۔ اے پروردگار ذوالجلال، اے قبر یک تہاریں جاگہے، قبر یک تنکیں جاگہے۔ خداوندا وتی مہربانی ءَ چہ تہاریں قبر ءَ روشن بکن، تنکیں قبر ءَ را کشادہ بکن۔ الہ العالمین، اے رب جلیل، تمام وارث کہ استیں، ایر کنگا رند واپس بینتیں۔ تنہائی ءَ قبر ءِ توکا چماں کہ ما پچ کنیں، الہ العالمین، ما کس ءَ را نگندیں۔ خداوندا منکر نکیر کاینتیں اس جست پرس کنگا۔ اے اللہ، مارا ہمت بدے کہ ما منکر نکیرانی سوالانی جواب دات بکنیں۔ اے اللہ، مارا قول ثابت نصیب بکن۔ اے پروردگار۔ آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.